علیکم ویورو تے دوستو، امید کریندے تساں سارے ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہوو، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ ویورو، اساں ایں ٹائم ٻکراں دا چھیڑ چڑھائی ودے ہیں، انہاں کوں تھوڑا ٹوڑا شوڑا ݙیوݨا پوندا ہے، جیڑھے بھرا ٻکرے رکھی پئے انہاں کوں ݙسݨ دی ضرورت کائنی، کیونکہ انہاں کوں سب توں زیادہ بہتر ڄاݨدن بھئی ٻکرے کوں لازمی ٹوڑا ݙیوݨا پوندا ہے۔ تاں ویورو، جیڑھے بھرا ٻکراں دے بارے تھوڑا جیہاں ڄاݨدن، او ساکوں کمنٹ چ ݙسیسن بھئی ساݙے ٻکرے کیویں ہن ویورو، کیونکہ ایں سال اساں شوق کیتی پئے ہیں تے شوق نواں نواں ہے پیا، محنت ہی کافی کیتی پئے ہیں، خرچے ہی کافی کیتی پئے ہیں ویورو۔ تے ویڈیو ایں کولوں چڑھیندے پئے ہیں اپݨے یوٹیوب چینل تے کہ جیڑھے بھرا ساݙے ٻکراں دے شوقین ہن، او ٻکرے ݙیکھ گھنسن، تے جیڑھے بھرا ایں بارے معلومات ݙیوݨا چاہندن، او ساکوں کمنٹ تے لازمی ݙیسو۔ اللہ تہاکوں خوش رکھے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ ساکوں سب توں وݙا پیکج اے ہے، ساݙے نال ہے پیا چراگاہ، اتھاں اساں انشاءاللہ ٻکرے چریندے ہوندے ہیں تے نال ماحول شول بندہ پھر ٹوری گھندا ہے تے ویوراں نال گپ شپ ہی مار گھندا ہے۔